جی ناظرین، السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو، خیریت ہے؟ بالکل میں زبردست ہاں، الحمدللہ، فٹ فاٹ ہاں۔ تساں دوست بھراویں دی دعائیں دے نال اور سپورٹ دے نال۔ ایں ٹائم ساݙے نال ہن سرائیکی سنگر جناب خالد حسین خالد خان بغلانی۔ انہیں ساکوں اپݨا قیمتی ٹائم بخشے، اللہ انہیں کوں سلامت رکھے۔ دوستو، کہ میں کوشش کرنا پیاں کہ جیڑھے لوگ میرے پہلے چینل دے اُتے کم کر ڳئے، جنہیں دیاں ویڈیوز ہن، کہ میں ولا انہیں دے ویڈیوز اپݨے چینل، ایں چینل دے اُتے گھن کے آواں، تاکہ انہیں دا پروگرام، میرا مشن جیڑھا ہے کہ میں آہداں میرے وسیب دے جتنا اداکار، گلوکار، شاعر ہن، کہ میرے چینل دے اُتے ہوون پئے، کیونکہ انہیں کوں حوصلہ افزائی ساݙی وی تھیندی ہے، انہیں دی وی تھیندی ہے۔ ہیں سانگے ہݨ میں انشاءاللہ ولا میکوں ہک دوبارہ محنت کرݨی ہے کہ میں اپݨے وسیب دے، اپݨے آس پڑوس دے اکثرا اداکار، گلوکار، شاعر، انہیں کوں دا میں اپݨا ویڈیوز بݨا بݨا کے انہیں دا کلام، انہیں دی آواز اپݨے چینل دے اُتے اپلوڈ کیتی ہے، تقریباً تھی چکے ہن۔ لیکن ولا او ساری محنت چٹ تھئی ہے، ولا میں او مشن اپݨا انشاءاللہ ٻہوں جلدی پورا کریساں۔ تے ہیں ٹائم ساݙے نال سنگر خالد حسین خالد بغلانی موجود ہن۔ انہیں کوں آکھسوں کہ ساکوں خوبصورت جہیں ݙوہڑے، بہترین ݙوہڑے، چُݨ کے ݙوہڑے، ٹک ٹکا کے ݙوہڑے، زبردست۔ اور ایسے شاعر دا کلام پڑھسی، واہ واہ تے واہ واہ۔ یقیناً دوستو، چس آویسی، تساں ݙوہڑے سُݨسو اور غور کریسو، ویڈیو سکپ نہ کریسو، اور سکپ کریسو تہاکوں ݙوہڑے دا مقصد یعنی کہ سمجھ نہ آوسی۔ جی خالد بھائی، کجھ نہ کجھ سُݨا ݙیسو دوستو۔ ہاں سئیں، ضرور، اساں اپݨے ویورز کوں سُݨیسوں۔ بسم اللہ۔ ایویں چند منٹ دی حاضری غفار بھائی، تیری نظر، ݙوہڑے ساݙے استاد محترم یاسین صابر صاحب دے۔ میں تاں کیا آکھے۔ اور رشید اشتر صاحب دے، ہاں۔ نواز تابش، ایہو جیہاں ہستیں دے۔ واہ واہ، واہ واہ۔ میکوں کیا تھی ڳئے، ہر شے میکوں اوندی ڳول اچ ڳالھی ݙسدی اے۔ تیݙی تانگھ اچ تارے نئیں سمدے، ݙینہہ رات اٻاہلی ݙسدی اے۔ ہنج ہنج دے نال دھمیندے ہوئے، انج مونجھ دی مالی ݙسدی اے۔ تیݙی پینگھ دا تابش خیال آوے، میکوں چندر اچ ٹاہلی ݙسدی اے۔ واہ واہ، کیا خوبصورت ݙوہڑا ہے۔ نواز تابش ٻہوں وݙی ساری ہستی ہن۔ پہلے ویڈیوز وی ہن، اوندے کلام میرے چینل دے اُتے ہن، لائیو پروگرام میں اوندا کیتا ہا۔ انشاءاللہ تساں ولا وی گھن آؤسو نواز تابش سئیں کوں۔ اشتر صاحب دا بند ہے۔ ہائے ہائے، اڄ رشید اشتر صاحب دا ݙوہڑا، نواز تابش۔ ودی لوڑ کوں تھوڑ تھݙیندی ہے، جتنی لوڑ اتی کائنی۔ آہا۔ تیکوں سستا مفتا ملخ ملے، ساݙے کاݨ کوئی شے مفتی کائنی۔ ودے مل گھن موت کوں مردے ہیں، کیویں آکھوں سیت ستی کائنی۔ جیندے پیریں اشتر جنت ہے، اوندے پیریں ہیٹھ جتی کائنی۔ کیندے پیریں ہیٹھ جنت ہے تے کیندے پیریں جتی کائنی۔ کمنٹ لازمی کریسو، ݙوہڑا سمجھ آ ونڄے۔ ٻہوں ہی قیمتی ݙوہڑا یار، ٻہوں ہی زبردست ݙوہڑا ہے۔ پورے معاشرے دی عکاسی ہک ݙوہڑے دے وچ تھئی کھڑی ہے۔ واہ۔ دل نال جے دل وٹویندا پئیں، کوئی عتراں شتراں نہ ݙیساں۔ نہ توں میکوں میݙی دھاں ݙیویں، نہ میں تیکوں تیݙی دھاں ݙیساں۔ چلو اے جتلا میں من گھنداں، توں دھپ ݙیویں میں چھاں ݙیساں۔ میݙا اکمل مونجھا کیوں تھیندیں، توں حکم تاں کر کݙاں ݙیساں۔ واہ، واہ، کیا کہنے ہیں یار، زبردست۔ مہربانی۔ قابل۔ ہوں پھیر تے قاصد ویندا پئیں، میݙے ڈھول دی چٹھی چئی آویں۔ اوکوں آکھیں صابے ساہے ہن، ݙیوے زہر ہے مٹھی چئی آویں۔ ٻہوں عرصہ تھئے تصویر اوندی میں ول نئیں ݙٹھی چئی آویں۔ ہائے۔ چم امرت مونجھ لہا گھنسوں، اوندے پیر دی مٹی چئی آویں۔ چس آ ڳئی ہے اوئے، پیر دی مٹی چئی آویں، ہوئے بھائی۔ محبتاں ہوندے ہن۔ ہائے ہائے۔ میݙا مالک سچ دیاں سوچاں ݙے، ہر سوچ دھیان دے کم آوے۔ ہر بندے کوں انسان بݨا، انسان انسان دے کم آوے۔ ارمان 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 ہوون، ارمان ارمان دے کم آوے۔ جیویں مرشد جیویں۔ ݙے طارق جان جہان اوہا، جیڑھی جان جہان دے کم آوے۔ ایں مونجھے ہیں اندازہ لا، تیݙا ناں لکھ چمدوں وݨ وݨ تے۔ اتھ ٻہندا ہا، اتھ ٻہندا ہا، ودے ڳولوں پاڳل بݨ بݨ تے۔ آ خوابیں وچ دیدار کرا، اساں تھک پیوں تیݙو تݨ تݨ تے۔ ساݙا جیوݨ مذنب کیا جیوݨ، ودے ݙینہہ گزریندوں ڳݨ ڳݨ تے۔ ہائے ہائے۔ اڄ کیا تھی ڳئے، کل کجھ نہ ہا، اوندی پار تیاری ہئی کائنا۔ مختیار اروار یکے دا، ساݙی خود مختیاری ہئی کائنا۔ جو غرض ہس او شے طلبے ہا، ساکوں جان وی پیاری ہئی کائنا۔ اڄ نکھڑ تے صابر ایں ڳئے پیا، جیویں لڳدے یاری ہئی کائنا۔ اڄ اوپرے وانگ الیندا پئیں، نئیں کوئی کھل ہس تیݙی بس تاں نئیں۔ وت جی دے بدلے جھݨکاں ہن، ہل اطلاع کس تیݙی بس تاں نئیں۔ دلدار اڄاں تئیں موئی کائنی، تیݙے قرب دی تس تیݙی بس تاں نئیں۔ میݙے ساہ نہ داتیں لا صابر، میکوں صحیح صحیح ݙس تیݙی بس تاں نئیں۔ اساں خدمت کرݨے لوک ہیسے، ساݙی نہ سہی یاری پئے راہسوں۔ تیݙی یار وساخ تے ݙینہہ سارا، ݙیسوں روز ٻہاری پئے راہسوں۔ تیݙے ہر مہمان دے پیر دھوا، خوش وقت گزاری پئے راہسوں۔ تیݙے نوکر نال ضروری ہن، مختیار لغاری پئے راہسوں، مختیار لغاری پئے راہسوں، مختیار لغاری پئے راہسوں، مختیار لغاری پئے راہسوں۔ جی ناظرین، تہاکوں اگر اے کلام، تہاکوں اے ݙوہڑے، تہاکوں اے پروگرام اچھا لڳا ہووے تاں ضرور کمنٹ کریسو اور کمنٹ دے وچ ساکوں ݙسیسو کہ نیکسٹ پروگرام، نیکسٹ کلام اساں کیڑھے شاعر دا پڑھوں اور کیڑھے انداز دے وچ ہوں۔ اتنا ٻہوں قابل احترام ساݙے چینل دے اتے ساݙے استاد اور ݙیکھݨ والے ہوندن اور سݨݨ والے ہوندن۔ اساں ہک تساں کنے سکھدے پئے سے، ضرور ساݙے نال شیئر کریسو۔ اور خالد بھائی دا یوٹیوب چینل ہے، اوں YouTube channel the link description دے وچ لڳا کھڑا ہوسی اور تساں دوست وزٹ کریسو، دل آکھے تاں۔ اگر سبسکرائبر کرو تاں لنک کنے ونڄا ہے پئے۔ اے نہ ہووے ڈسکرپشن دے وچ لنک کنے ونڄ کنے ولا اتھاں ویڈیو ݙیکھ کنے سبسکرائبر نہ کرو، پچھے تھئی نہ ونڄو۔ ساکوں کوئی ضرورت کائنی، تساں صرف ساݙے غفار بھائی دی ویڈیو ݙٹھی کرو، ایندے وچ او چیزاں ہوندین، او چیزاں ہوندین جیڑھیاں ساݙے چینل تے کائنی، کیا کہیں دے چینل تے کائنی۔ مزاحیہ ٹائپ دی چیز ملسی، مشاعرہ لبھسی سوکوں، شاعر چنڳے لبھسن اور موسیقی، ولاگ، سب شے لبھسی۔ تساں جیڑھا سکپ کریندو نا، سوکوں کہیں چیز سمجھ نہیں آوسی۔ 5 منٹ ہے، 4 منٹ ہے، 2 منٹ ہے، دوستو برداشت کیتا کرو، سوکوں اللہ کریسی کوئی نہ کوئی ڳالھ سمجھ اچ آ ویسی۔ تساں سݨدے پئے وے خالد بھرا کنے، اگر تہاکوں یار ہݨ کیا اساں ول ول آہدے سے نا، تے چنڳا نہیں لڳدا یار، اے آہدن اپݨے ویوز سبسکرائبر دی وجہ کنے، لیکن سبسکرائبر ویوز ہک انسان دی حوصلہ افزائی ہوندی ہے اور کمنٹ، یعنی کہ دل بندے دا خوش تھی ویندے کم کرݨ۔ اے ݙیکھو کہ اساں سارا ݙینہہ کم مزدوری کروں تے شام کوں جیلے تھکے ترٹے آؤں تے جیڑھے مالک دی اساں مزدوری کروں، او مالک ساکوں آکھے یار تساں اے کم کائے نہیں کیتا، تے ولدے ݙینہوار ساݙا دل ترٹ ویسی یار، سارا ݙینہہ تغاری سر تے اے جݨیا تے نہیں وے کیتا۔ جیڑھے ویلے تساں سوہݨی کمنٹ کریسو، سبسکرائب کریسو، لائک کریسو، ساݙا وی دل آکھسی، اگر تساں نہ کریسو تاں اساں اے پروگرام چھوڑ ویسوں۔ تے اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ لنک ڈسکرپشن دے وچ، چینل دا وزٹ کرو اور چینل دیاں پوریاں ویڈیوز ݙیکھسو، سبسکرائبر کریسو، کمنٹ کریسو، میرے چینل کوں نہ، خالد بھائی دے کوں۔ تے ضرور تساں دوستاں دیاں محبتاں ہن، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ انشاءاللہ زندگی باقی، ملاقات باقی۔ اور ویڈیو ساݙی 5 منٹ دی ہوندی ہے، 1 منٹ کریندوں اپلوڈ، اوندے بعد سارے دوستاں دے کمنٹ آ ویندن، واہ جی واہ، زبردست جی، کیا بات ہے، وݙی حیاتی یا واں۔ یار ویڈیوز پوری ݙٹھی کرو، ویڈیوز تساں پوری نہیں ویڑے دے۔ اے یوٹیوب چینل ہے، یوٹیوبر جیڑھے دوست ہن او ڄاݨدن کہ ویڈیوز کتنا منٹ تک واچ تھیندی پئی ہے۔ جو ٻیلی آکھ 2 منٹ دے بعد کیڑھا کلام پڑھے سے، جو اوندے آخر دے وچ پچھے پتہ لڳسی، ٻیلی ہر بندہ آکھسی یار، تریجھا کلام اشتر صاحب دا یا ایمن خان طارق صاحب دا۔ سر، ساکوں تاں ݙسدا پیا ہوندا بھئی کتنے منٹ تک کتنا بندے ݙیکھ ڳئے، بھئی ایوریج ویڈیو کتنا منٹ تک چلدی پئی ہے۔ لیکن مطلب اے ہک شرط ہے تیݙی جو چوتھا کلام کیندا ہے، دوست غور نال ہاں، پتہ کریسن۔ ایہو چا ݙسیسو کہ ایندے وچ کتنا شاعریں دا کلام پڑھیا ڳئے اور تساں انہیں شاعریں کوں کتنے تک ڄاݨدو، کیا اے حقیقتی شاعری کیتی نے، کیا انہیں وسیب دیاں محرومیاں، کیا انہیں علاقے دی غربت حال حویلے اور کیڑھے کیڑھے شاعر ہن اور تساں کتنا دوست انہیں کتنا شاعریں کوں ڄاݨدو اور کتنا تساں خوش قسمت ہیوے کہ انہیں نال ملاقات کیتی وے، انہیں شاعریں دے نال ملاقات کیتی وے۔ اور تساں انہیں دے وچوں تہاݙا، ولا انہیں دے وچوں تہاݙا امتحان ہے کہ جیڑھا کلام ہی پڑھے، ایندے وچوں کہ تہاکوں کیڑھا شاعر پسند ہے۔ لیکن اونویں تاں جیڑھے شاعر پڑھن تاں ہک ٻئے کنے زورو زور ہن، سارے اپݨی کوئی کسر نہیں چھوڑی، لیکن تساں اپݨا فیورٹ شاعر ضرور شیئر کریسو، ناں وی لکھیسو۔ شکریہ، اللہ نگہبان۔